با فضای ورزشی زندگی کردن همین قدر عجیب است که اگر روز رشته حیاتی ورزش کنده شود مثل که دیگر زندگی کردن نمی شود. این رو شخصان میفهمند که با ورزش زندگی میکنند. فردوس خورسان امروز توپ خبرها را از عالم ورزش براتون میگوید. رفتیم. دسته یوونتوس تورین برای عوض ماوریسیو ساری در کرسی سرمربیگی با 5 متخصص در رابطه بودند. این در حالی است که رهبریت دسته یوونتوس با یک شرط با ساری کار میکنند که اگر دسته تورینی به دور یک چهارنهایی لیگ چمپیون ها راه یابد. خلاص مقصد گپ فهمیدید؟ اگر دسته یوونتوس در بازی جوابی از دسته لیون فرانسه شکست خورد پس گودبای ساری، اگر نه در این سمت میماند. از این رو دسته یوونتوس اول با سرمربی دسته ریال مادرید زینedین زیدان رابطه نموده است. زیدان با آنها جواب رد گردانیده گفته است که حالا خواستار ترک مادرید نیست. در این برابر تورینیو با ماوریسیو پوچتینو سابق سرمربی دسته تاتنهام، سرمربی لاتزیو سیمون اینزاگی، لوچانو اسپالت و جانپیرو گاسپرینی در رابطه بودند و حالا کسی از آنها جواب نگردانیده است. خلاص تورینیو میخواهند از زهر دود سیگار ساری خلاص شوند. همین قدر گپ. در میدانهای سبز آلمان صدای مخلصان بلند می شود. این تصمیم لیگ فوتبال آلمان است که امروز در سامانه رسمیشان رسانه‌ای شد. طبق قرار آنها قاعده‌های نو مخلصی را در میدان تعریض کردند و آنجا گفته می شود که مخلصان طبق قرار مذکور با میدان از اول موسم راه داده شوند. در اینجا چندین قاعده‌ای هست که باید از جانب مخلصان رعایت شود. آنها باید فاصله بین یکدیگر را نگه دارند و استفاده همه نمود مشروبات اسپریتی قطعاً منع است. خلاص برای پیشگیری خروج ویروس کرونا لیگ فوتبال آلمان چنین قرار برآورده است. اگر اونجا نوشیدن مشروبات منع باشد پس منبرها باز خالی‌اند. حبیب نورمگامدوف در اینستاگرام خود از تمرین و تیاریش مقابل داستین گیج درک داد. او در صفحه‌اش عکسی را گذاشت که در تن با اصطلاح فوتبالکای را پوشیده است که در آن نشان مملکت ازبکستان نقش یافته است و این برای همه استفاده برندگان شبکه‌های اجتماعی نامعلوم باقی ماند. او زیر عکس مذکور نوشته است که سوال‌ها همیشه زیادند و کم نه. اساس تو باید به همه‌شان جواب داشته باشی. تا رقابت 80 روز دیگر باقی مانده است، گفته است حبیب نورمگامدوف. رقابت آنها روز 24 اکتبر در ابودابی برگزار می شود. از همه ترانسفر قیمت‌ترین در پرمیر لیگ انگلیا از میان فوتبالبازان انگلیسی جیدون سانچو می شود اگر به شرط این ترانسفر عملی گردد. دسته منچستر یونایتد تصمیم گرفته است که سانچو را از بروسیا با نرخ 100 میلیون یورو بخرند. دیوهای سرخ مبلغ گزارش را در مدت 3 سال می‌دهند. بر ضمن این 20 میلیون یورو دیگر به صفت بونوس داده می شود. زی گواردین خبر می‌دهد که معاش یک هفته‌ای جیدون سانچو در منچستر 280,000 یورو را تشکیل می‌دهد. این پول بینو گپ بین. ژوزه ماورینو در وقت تمرین با فوتبالبازان دسته تاتنهام شکایت برد که همه نام ما را نادرست تلفظ میکنند. این نوار در صفحه توییتری انی مک رسانه‌ای شد. آمازون پرایم دایر با موسم آینده دسته تاتنهام هاتسپور ثبت فیلم حجتی را با نام All or Nothing آغاز کرد. یک تیزر خردکه که این فیلم در شبکه‌های اجتماعی پیدا شد که آنجا ژوزه ماورینو در وقت تمرین با بازیگر جوان یافت تانگانگا در مورد تلفظ درست اسم سرمربی صحبت میکنند. ژوزه ماورینو با این فوتبالباز شکایت میبرد که من تا حال نفهمیدم که اسم بازیگر را خطا تلفظ کرده باشند. همه فقط نام ما را خطا تلفظ میکنند. همه ما را خوسه میگویند. من خوسه نیستم. من ژوزه نام دارم. ژوزه میگوید سرمربی دسته تاتنهام ژوزه ماورینیو. میستر ماورینیو، ما تاجیکستانیان شما رو ژوزه میگوییم نه خوسه. ذکر نشوید. سابق بوکسچی مشهور ایرلندی در وزن سنگین کوین مکبراید مایک تایسون را به رقابت دعوت کرده است. این در حالی است که آخرین رقابت خود را تایسون محض با کوین گذرانیده بود و از آخرین رقابت مایک آهنین خاطره‌های خوش ندارد چون که در این رقابت تایسون شکست خورده بود. کوین مکبراید در یک صحبت خاصه با روزنامه‌نگاران گفته است که بیاید این کار را میکنیم، معین کنید و من خرسند میشوم که با او یک مرتبه دیگر رقابت میکنم.
боварӣ дорам ки Тайсон розӣ мешавад, чунки ӯ фаромӯш карда наметавонад мағлубияташро. Ман ба ҷону дил бо ӯ рақобат мекунам. гонорари ин вохӯрӣ кӯмак мекунад то ман маблағи хондани фарзандонамро пардохт намоям, гуфтааст Кевин Макбрайд. боз гап сари пул. ин пул кадом рӯз сари ҳамамонро мехӯрад. боз як хабари дигар аз UFC. мисле ки онҷо рӯзҳои охир гапу калочаҳо зиёд аст. шумо ёд доред барномаи қаблиро ки ман онҷо як сухани ҳабибро нисбати геҷи баротон гуфта будам? ҳабиб навишта буд ки ман дастим Парье ё Тони Фергюсон нестам. ман геҷиро ба уқёнуси бузурге мебарам ва ғарқаш мекунам. хулас ба ин навиштаҳои ҳабиб рақиби асливу усулии доғистонӣ Конори ирландӣ ҷавоби таҳқиромез навиштааст. зери навиштаҳои ҳабиб чунин сатрҳо аз номи Конор пайдо шуд. ҳабиб, ту бояд ин тавр менавистӣ: ман гирди октагон медавам ва зуд ба оғӯш мегирам. дар даҳум сонияи рақобат аллакай пойҳоро қабида ба замин хоб меравам ва фикри ӯро мекунам ки чӣ хеле аз гулӯяш дошта буғӣ кунам. инро Конор навишту зуд тоза кард. аммо истифодабарандагон инро кайҳо сурат гирифта дар телефонашон нигаҳ доштаанд. сабки рақобати ҳабиб якум бор нест ки аз ҷониби мухлисону рақибонаш мавриди танқид қарор мегирад. ба ҳамин тамом, то барномаи дигар, хайр.